دور أناطته السماء لحجرها، هو أنها ترعى رجال الثورة المبحرون إلى المنون، وموجها ماض بحلم وصولهم للضفة. هي وحدة للصف في تاريخها، لم تلتفت يوما لصوت الفرقة. هي في دعاء الحائرين، هي في دعاء الحائرين وسيلة والخطوة الأولى لحل العقدة ولمريم العذراء. هي في دعاء الحائرين وسيلة والخطوة الأولى لحل العقدة ولمريم العذراء، ولمريم العذراء وقت مخاضها رطبا تساقط من ثمار النخلة. لو أن فاطمة بيوم ولادة العباس عادت كي تعيد الكرة لتساقط النجم الذي من فوقها وهوت بأمر الله حتى الجنة. ولمريم العذراء وقت مخاضها رطبا تساقط من ثمار النخلة. لو أن فاطمة بيوم ولادة العباس عادت كي تعيد الكرة لتساقط النجم الذي من فوقها وهوت بأمر الله حتى الجنة. طاحت الدنيا من ولد عباس، كون ام البنين تهز جذع نخلة. مو قصة شعر او عن قصة تهويل، هي الجنة كلها بس لو لهلة. مو قصة شعر او عن قصة تهويل، هي الجنة كلها بس لو لهلة. لو ما جاي عيسى حمل دينه يطيح، لو ما جاي عيسى حمل دينه يطيح ويحمل الاسلام المصطفى يحمله. لكن يا ترى العباس لو ما جاي شلون بضعن زينب ياهو لي كفله؟ لا تحرق خيم، حامي الخيم موجود، ما يقبل بحرق خيام عايلته، لازم يرجع ومو شرط جايب ماي، يرجع لي واعرفه وما يعوف اخته. اذا رد للخيم يصعد وفر بالنار، كان مشهد نزول السحب عايدته. وقع لا كذبت، عباس عودي يطيح، جازود اللي بروحه منين جايبته؟ اكو لازم سبب اخره بس مو موت، اكو لازم سبب اخره بس مو موت. بس شلون، بس شلون اذا بي نفس؟ ما معقول ريحة حرق خيمة هناك واصلته، دخان الخيم لو واصل العباس لهنا كان وصلت نار عاطفته. من يقل عديل وطي عيون اثنين، من يقل عديل وطي عيون اثنين، حتى هدم بروح العزل ناصبته. من الشايف قمر تارس عيون الليل، خليه يقول زينب ترى مناطرته، وانا راح انتظر عالتل وافرج ذكرياتي وعمر عايشته واسولف للجرح. قد كان يا ما كان فارس للشدايد كنت ذاخرته، اذا مر على الورد يمشي الفراش وياه، يبقى الورد قوة القاع لازمته. على قد ما رمس حرية تشعر بيه، عالرقبة البلابل وشم راسمته. فارس فارس صورته بكل امنيات الخيل، كل الخيل تحلم كون شايلته. هاكم دمعتي وقلوا له زينب هاي البئرة الهم ما منزلته، قلوا له بعد ما للعيال آثار، بس رماد يلقى الخيم تاركته. خلص ظل خيمتي، خلص ظل خيمتي وغطاني ظل دخان، خلص ظل خيمتي وغطاني ظل دخان. اجا وحده فازع ما محشمته، انا لو اروح تفزع هم اقلها ارجوك المو عباس يقعد ما مكلفته. ولهذا السبب ولهذا السبب ولهذا السبب قلوا له بالعباس. زينب حلفت ان تقول عاذرته. والسلام عليكم ورحمة الله وبركاته.